Alrighty, welcome back to some more Age of Empires. We're up against the French and the Order of the Dragon, right? Sweet. That's fun. Excited about that. That's pretty cool. On prairie. Yes. A very dry prairie. That scream prairie. The most driest prairie of all time, but. There's y'all. I think the French guy. Wait, is that French? No. Yellowstone. Yeah. Or the dream. Or outfit of the day, whatever it is. Outfit of the day. OOTD. Mm-hmm. Who's back here? Aging up. Here's blue. Oh, he's gonna get both those. Oh, you got one. Oh, another one to the left. This is a good map for the French, though. Mm-hmm. To 5 on wood. I mean, I did pretty okay on the sheep front, so. I'm up to 21, 22, 23 here. Nice. So. You can sit underneath the TC there and. We did a good job recovering the map, didn't we? Let's get that right away, I think. Keep a lot of stuff there. Took my wood line a little bit too. School of cavalry is out already. Line work. Okay. Mm-hmm.
think. Still go. This one. There's that pesky knight. ما حاجتك؟ ما هي الأوامر؟ أعبروا راكبا. ما حاجتك؟ ما حاجتك؟ سيتم تشييد ذلك. الفارس مستعرس لعوب. The goal is to get lancers out as fast as possible, really. My end here. Probably a good call. You've got a scout and... Yeah, I see him back there. That's the Order the Dragon. Yeah, Order the Dragon player there. Tap midging up. Sweet. There. Oh, yellow scout. Yes, blue's coming your way with 4 or 5 knights, something like that. Come to me. Maybe. Get a couple camel archers. You can get a little debuff there. Can't back him up. Yeah. Looking for relics. There's one down there that he probably wants to go for. He's definitely looking for you. Relics. He's looking for that one next. There he is for this one. Yeah, go sit on this far one. حان
ما هي التعليمات؟ أيها أعيش لطاعة الأوامر. لدينا امضوا معي. جهزوا. تأدية الواجب ليست عبا. حسن. تقدموا بشجاعة يا رجال. ماذا لديك لأفعل؟ ألحقه من الأشياء المفيدة. على استعداد لبعض العمل. سأنهي بناء ذلك. على استعداد لبعض العمل. الآن تحركوا يا رجال. في الحال أعدتوا أنفسكم للأوامر. الطاعة شرف لي. الآن يتحتم علي أخوتكم. عند كلمتي حان وقت العمل. حان وقت. أصبوا جميعا. Let's get out of the bag. ماذا لدي ذاهب؟ كم الآن يا رجال تجهزوا. تقدموا بشجاعة. I'm trying to sneak around with this guy's gold here. حان وقت التقرب. It's a big map. That's how big this map was. جاهد. تحركوا يا رجال. You get caught sleeping. Cav is definitely the way to go here. Oh, like this. أنا العدو. القذائف قادمة. الفرسان النبلاء مستعدون. افعلوا ذلك. تحرك. فزت. تنفذت العدو. يتحتم علي نقودكم. الفرس أعيش لطاعة الأوامر. حان وقت أن أعمل الأمر متحياً. سأدني ذلك الآن. حسناً. حان وقت التحدث. ماذا لديك لأفعل؟ A little worried about what. Yellow or blue? Yellow. Okay. Let's get on him. الفرسان يقفون مستعدين. على استعداد لبعض العمل. أنا على العدو. عد. تحركوا يا رجال. هي القذائف لقصف. I'm just killing tons of those on here. This is raiding like crazy. More on blue here. Who's building walls on here or something? Stop yellow from building walls here. جميع حافظوا على صفوف. عند كلمتي سير. وليس صادرا منا. ماذا لديك ما لأفعل؟ ذلك ما أعمل. جميع جاهز. بالطبع. بالطبع. أيها الجنود نفذوا الأوامر. Gilded launch nets, spearmen, archers. أيها الفرسان. صمتا. هذا أمر هام. أيها الفرسان جاهزوا. القذائف القادمة. في الحال أعدوا أنفسكم. أعيشوا لطاعة الأوامر. ينبغي لهذا أن حان وقت الأوامر. تحركوا جميعا. Oh man, I'm just slaughtering his bills right now. Not even. You don't even know what hit him. If you could potentially drop a gate in that wall, that would be sweet. An efficient. Being greedy, but. No, that's good. You should be trading, right? بشجاعة يا رجال. في الحال يتحتم علي أن أقودكم. حسنا. ما المطلوب؟ أتوه من القسم. ماذا لديك لأ؟ أنا في الطريق. نتعرض للقصف.
Oh man, I feel bad for Blue. Villager deaths everywhere. أيها الفرسان أعيشوا لطاعة الأوامر سيروا أيها الفرسان النبلاء العظام. We need to get these upgrades in. انتبهوا جميعا نحن نتعرض للقبض over here. لنركب أيها الفرسان عد تقدموا بشجاعة يا رجال تأدية الواجب ليست عبئا يسرني أن أخدمك يتحتم علي أن أقودكم تحركوا يا رجال نحن نتعرض لقصف شديد جميع تقدموا أيها الرجال جميع تأدية الواجب ليست عبئا أيها الفتحان trying to kind of be all over these guys. الفرسان النبلاء مستعدون. على استعداد لبعض العمل. حان وقت العمل في طريقي إلى هناك. الفرسان يقفون مستعدين. جميع لنركب أيها الفرسان. الفرسان النبلاء مستعدون. حسناً. تقدموا إلى المعركة أيها الفرسان. There's a lot of those dying. There's a ton of bills right here. Stop producing by accident. جهزوا أنفسكم يا رجال. عند كلمتي سيروا. Let's pinch this guy. أيها الفرسان، امتطوا السروج. I think he's in a bit trouble here. جهزوا أنفسكم يا رجال. عندك الفرسان. حافظوا على صفوفكم أيها الفرسان. Oh, there. They're just getting beat up pretty good here. Eventually these vill kills are gonna start really adding up here. Making sure that I don't miss his wall, apparently. He's gonna die when he does at this point. These guys are losing too many bills here. جميع الفرسان مستعدون. أخيرا، أطلع راكب كما أمر.
الفرس الفرس حافظوا على صفوفكم. ما هي التعليمات؟ الفرس جميعا عيشوا بطاعة الأوان. أيها تقدموا أيها الرجال النبلاء. الفرسان النبلاء مستعدون. الفرسان يقفون. قدموا أيها الرجال النبلاء. Nice job. القرويون على أهبة الاستعداد. حان وقت العمل. حسنا. المطلوب. أصبوا جميعا. ما الميناء؟ يبدو جيدا. سام بذلت مجهودا جيدا. جميع سيروا أيها الفرسان النبلاء العظام. استعداد لبعض العمل. حسنا. حان وقت العمل. الفرسان يقفون. بالطبع. أيها الفرسان امتطوا سيروا أيها الفرسان النبلاء العظام. لنركب أيها الفرسان. Let's see what they got going on down this middle here. الفرسان قدموا أيها الرجال النبلاء. تأدية الواجب ليست عبئا. أعيش لطاعة الأوامر. الفرسان يقفون مستعدين. You should be getting further and further ahead, I would assume. Mm-hmm. I could go up now, but I think I'm just gonna just pop out a bunch of units and. Yeah. He's got me. حافظوا على صفوفكم أيها الفرسان. في الحال تقدموا أيها الرجال النبلاء. تأدية الواجب ليست عبئا. تعرضوا للقصف أيها الفرسان النبلاء والعظام. حافظوا أيها الفرسان. الأوامر قادمة. حان وقت العمل. ذلك كما أمر. انتبهوا تحركوا جميعا. تحركوا اتخذوا مواقعكم. الفرس سيروا أيها الفرسان النبلاء العظام. انت كما تشاء. Really long goal. حان وقت الأوامر. سأفعل هذا الآن. Gold mine. There's a gold mine up here. Take the relics. أيها لنركب أيها الفرسان. أعيشوا لطاعة الأمر. تقدموا أيها الرجال النبلاء والمرجون. حافظوا على صفوفكم أيها الفرسان. لا ريلاكس. سأبني ذلك الآن. حسنا. ذاهب كما أمرت. حان وقت العمل. حسنا بعد مماتي. ماذا لديك؟ حان وقت. اعتبر الأمر منتهيا. أيها الفرسان تقدموا أيها الرجال النبلاء. يا رجال اتبعوا التعليمات. يا رجال أفعل. تتعرضوا للقصف. الفرسان يقفون. أولئك النبلاء يقفون. جميع كثير أيها الفرسان النبلاء العظام. لنركب أيها الفرسان. الفرس لنركب أيها الفرسان. جميع كثير أيها الفرسان النبلاء يقفون. جميع كثير أيها الفرسان النبلاء يقفون. كثيروا أيها الفرسان النبلاء. أنصتوا للأوامر. الفرس حافظوا على صفوفكم أيها الفرسان. انتبهوا جيدا. أيها لنركب أيها الفرسان. الفرسان النبلاء مستعدون. نحن نتعرض لقصف شديد. الفرسان النبلاء مستعد. جميع الفرسان سيروا أيها الفرسان النبلاء. نحن نتعرض لقصف شديد. أيها الحافظ أطيع الأمر. الفرسان المفهوم. جميع أقصد حركوا يا رجال. أطاعة سيروا أيها الفرسان النبلاء. ماذا لديك لي ذاهب كما أمر. أنا ذاهب لأمر. انتبهوا جميعا. حسنا أصغوا تحركوا اتخذوا مواقعكم. الأوامر الآن. انتبهوا. ألم يحل وقت جميع الفرسان. Finishing it off over there, eh? I'm working on it.
Seems like you're getting pretty close. I'm about to move in on this guy too. It's some fire you mangonels. Really, this production here. Oh, you got the ring keep up right as I went in. The Red Palace or whatever. Freaking Red Palace, eh? A little longer to finish off than I'd like, but this is what it is, I guess. Yeah. You're just really taking it slow over there, just trebbing him down. Seven minutes in, and I only have 90 something goals. About to age up, anyways. Sounds like you're plowing through him now. Starting to. Nice. The Red House is getting smashed down now. Game over here.
أطيعوا وأقودوا إلى الأمام. It's game over for this guy, I think. Overwhelm him. There he goes. Nice job, dude. GG. GG's. Slow and methodical, that one. Mm-hmm. Well played.